حجي شدشتن فرقان كوين اللوم تحسدنا أغرب لكم فلما أرستاتهم بريزيدنت إسياس أفوركي نايسرح مبصح نمفتصام ناب قبص جيشهم عبوشتن وطان زنوبر زيغاتات نوغاناتهم حدقات كفليت كراي جيروم أب عراق نوتهدراوي معسكرات أمريكا زقان عمت كعتي تخايدوم حيل أير هندي مسجاينا بذكر آخر كبابيتات الممد أكايدوم زرزراتي قبصل بريزيدنت إسياس أفوركي ناي سلسة معلطات ناي سراح مبصح نمفتصام تمال السنبات حموشت حملة ساعة 9:30 كدم غطري ناب ريبابليك قبص جيشوم بريزيدنت إسياس أب قبصي أب زنحلو مس بريزيدنت عبد الفتاح السيسين كالوت العلوة سب مزت هاجرن أب كلتاون زوباون قدات زتوكور زتي كايديوم بريزيدنت إسياس أب ساعتات كاتري أهجرام عرفن فرتي كايرو أبز أتولو العلوة سب مز قبصي تقبلهم معه منستر قدات وصاي أتو عثمان صالحن أما خاري بريزيدنت أتو يمان قبر أبن مس بريزيدنت إسياس توقعيزهم اللهم بريزيدنت إسياس أفوركي أبز حلف الصمون أب سودان أب زكايدو نايسرح مبصح مساب بومبر لعلاوي بايتو جنرال عبد الفتاح البرهانن كدما منستر عبد الله حمدوكن أب تمساسال زعباتات مزتايو يذكر أب قدامي سومن نايز حلفه ورحي قنبتون بريزيدنت إسياس أب أديس أبابا مس قدامي منستر أبي أحمد تمساسال زات مكيادو يفلات أب وشتن وطان زنبرو أبايت زوننو زيغاتات نوغناتهم حدقات كفليت كراي جيروم بمسرة زياب ممحدار كبابي كوشات نبرتي جرمن أتو استيفانوس يوسيف مسبعلت بيتو نخلت تخاريتين أي كل تورحي نباريت أمريكا ويزر إيدن برهان نخلت تخاريتين أي كل تورحي نباري أوغندا أتو إيفان إلياس نحمشت تخاريتين أي كل تورحي نباريت أمريكا ويزرو فانوس سنغال نحد تخاري ناي سلست ورحي أتو كحساي سمرة نعسران حد تخاريت ناي حد ورحي أتو كيدان سمرم نعسرتو حد تخاريت ناي حد ورحي أتو بويتهم تسقاي نخلت تخاريت ناي كل تورحي ويزرو تسقا تسفاتيون نخلت تخاريت ناي كل تورحي أتو تولد قبر هوات نسلست تخاريت ناي كل تورحي أتو زر أبروخ تسفا ميكائيل دما نحمش تخاريتي ناي حد ورحي حدقت كفليت كراي جيروم أب ممحدار كبابي سعادة كريستيان دما أتو جرز جهر تسفا سلاسي نحد تخارينا 4 ورحي تغمات شودن أتو نقاسي رأسهم نحد تخاري كورونا أب هاجرنا كساب تفق أتو جرز جهر ألم سبعلت بيتو ويزرو كيداني نربعة تخاريت نايكل تورحي تغماتي جرمن أتو إيوب عند هايمانوت مسبعلت بيتو ويزرو ناتسلنا تابرهان نسلسة تخاريت نايش دشتورحي أتو تسقاي تولد برهان نحد تخاري نايكل تورحي تغماتو أمريكا أتو أمانييل تسقاي مسبعلت بيتو ويزرو ليا هابتاي نربعة تخاريت نايش دشتورحي سدرا نفسي هرسيوم سعاري نخلت تخاريتنا حد ورحي أتو سمر زكارياس نربعة تخاريتنا حد ورحي سدرا نفسي هر قبر الأول قبر مريم نسلسة تخاريتنا حد ورحي أتو حبت ميكائيل أرايا نسلسة تخاريتنا حد ورحي ويزرو فرويني أمانييل نخلت تخاريتنا كل تورحي أتو سمر صادق مسبعلت بيتو ويزرو إيدن تسفالدت نخلت تخاريتنا سلسة تورحي أتو زكارياس برهي نسلسة تخاريتنا كل تورحي سدرا نفسي هر برهي قبر سلاسي نحمشت تخاريتنا كل تورحي تغمات لندن أتو ولد كيدان مسبعلت بيتو ويزرو فروين عقبيت نسلسة تخاريتنا كل تورحي سدرا نفسي هر سلومون عند هايمانوت نخلت تخاريتنا كل تورحي كمون حدا زيغا نباري سعادة كريستيان نسلسة تخاريتنا حد ورحي كفليت كراي حدي قوملام تمساسالي نباريت كتما روتردام هولاند ويزرو برنيش ولد قابر مسبع البيتا أسقدوم كيداني أبر بعد تسمرا نحنت سدرا نخلت تورحي حنتي نباريت هولاند أبشان بكون 4 تخاريتن 6 ورحي أتو كفلاي جرز جير مسبعلت بيتو ويزرو هي واتسيوم أبسنبل 4 تخاريتي نخل تورحي ويزرو ترحاسا صفاو نباريت كتما روتردام دماب كتما سمرا قزابان لحبشان حنت سدران 3 ورحي كاب كراي نسا إلى مام بزي كازي تغماتيت كتما مونيخ جرمن زودي قبر هيوت
ኣብ ኣባሻውል ንዝተኻረዩ ካብ ወርሒ ሚያዝያ ክሳብ ወርሒ ታሕሳስ 2020 ተቐማጦ ፍራንክፈርት ኣቶ ይብራህ ሃይለ ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ነቢያት ርእሶም ኣብ ኣስመራ ቪላጆ ንክልተ ስድራ ነናይ 2 ወርሒ ተቐመጥቲ ፍራንክፈርት ኣቶ መሓሪ ኣማኑኤል ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ውዳሴ ይስሐቅ ኣብ ማይ ተመናይ ኣስመራ ን5 ተኻረይቲ ነናይ 2 ወርሒ ነበርቲ ፍራንክፈርት ኣቶ አልአዛር ሙሴ ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ሳባስዮም ድማ ኣብ ዓዲ ኣቤቶ ኣብ ዝርከብ ቤቶም ንዝተኻረዩ ናይ 3 ወርሒ ክፍሊት ክራይ ሰሪዞምሎም ኣብ ንሶ ባፈሮ ሓረስቶት ምምሕዳራት ከባቢ ኣፍታን ዞላን ሓመድን ማይን ብምዕቃብ እቶታውነት ምድንፋዕ ካብ ከበሳ ንዝወረዱ ሓይዝ ናብ ረብሖም ንምውዓል ብወፈራ መእለይ ውሕጅ ይጽጉን ኣለዉ ኣማሓደርቲ ናይ ተልሚ ምሕዳራት ከባቢ ንኤሪና ኣብ ዝሃብዎ ሓበሬታ እቲ ብጉልበት ሰብን በብዑርን ዝዕመም ዘሎ ስራሕ ኣብቲ ብሩባታት ዓሊገደ ሓዳስን ኩማይለን ዝወርድ ሓይዝ ዝእከበሉ ከባቢታት ምዃኑ ብምጥቃስ ንነባሪ ፍታሕ ናይቲ ናይ ማሽነሪ ደገፍ ክግበረሎም ሓቲቶም ኣብተን ምምሕዳራት ከባቢ ኣስታት 1,100 ሄክታር ዝሕረስ መሬት ከም ዘሎ ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻ ኣብ ንውሶ ባፈሮ ኣቶ ተስፋይ ተወልደ ጠቒሱ ነዚ ንምስታይ ዛጊት ኣስታት 650 ሜትሮ ንውሓትን 12 ሜትሮ ቁመትን ዘለዎ መእለይ ውሕጅ ከም ዝሰርሑ ብምጥቃስ ምስ ምሕያል ውሕጅ ከይስበር ግን ስጋኣት ከም ዘሎ ገሊፆም ኣማሕዳር ንውሶ ባፈሮ ኣቶ ዑስማን ዓረፋ ብግዱ እቶም ሓረስቶት ዝነጠበት ማይ ኣብ ጥቕሚ ንምውዓል ነቲ ስራሕ በብእዋኑ ከም ዝጀመርዎ ብምብራህ እቲ ስራሕ ከቢድ ፃዕሪ ዝሓትት እኳ እንተኾነ ሓረስቶት ንዘርኣይዎ ውህደት ድሕሪ ምምጓስ ናይ ማሽነሪ ሓገዝ ንኽረኽቡ ምስ ዝምልከቶም ኣካላት ምርድዳእ ይካየድ ከም ዘሎ ገሊፆም ኣብ ንውሶ ባፈሮ ብኽራማት ከበሳን ባሕርን ዝለምዕ ኣስታት 8,300 ሄክታር ከም ዘሎ ሰነዳት ሚኒስትሪ ሕርሻ የነጸር ኣብ ኢራቅ ንወታደራዊ ማዓስከራት ኣሜሪካ ዝቐንዐ ናይ ሮኬት መጥቃዕቲ ተኻይዱ በቲ መጥቃዕቲ ኣብ ህይወት ሰብ ዝወረደ ክሳራ እኳ እንተዘየለ ንዋታዊ ዕንወት ከም ዘሰዓበ ኣብቲ ከባቢ ዝጸንሐ ጸጥታዊ ኩነታት ድማ ብኣሉታ ከም ተጸልዎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ሓላፍነት ናይቲ መጥቃዕቲ ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ግና ንኢራን ወቒሱ ኣሎ ኣሜሪካን ኣዛዚ ሓለዋ ሰውራ ኢራን ጀነራል ቃስም ሱሌይማኒ ኣብ ኢራቅ ድሕሪ መቕተላ ኣብ ልዕሊ እቲ ኣብ ከተማ ባግዳድ ዝርከብ ወታደራዊ ዕላማታታ ተደጋጋሚ መጥቃዕትታት ክካየድ ምጽንሑ ጸብጻባት ይጠቕሱ በቲ መጥቃዕትታት ዝተሸቐለት ኣሜሪካ ኣብ ኢራቅ ሓድሽ ጸረ ሚሳይል ክትተክል ከም ዘላ እዩ ዝግለጽ ወታደራዊ ምትፍናን ኣሜሪካን ኢራንን በብእዋኑ እናኸረረ ይመጽእ ከም ዘሎ ንኩነታት ክልቲኣተን ሃገራት ብቐረባ ዝከታተሉ ወገናት ይጠቕሱ ሓይሊ ኣየር ህንዲ ምስ ቻይና ዘከራኽር ከባቢታት ልምምድ ኣካይዶ እቲ ወታደራዊ ልምምድ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ብጉዳይ ዶብ ዝተፈጥረ ወታደራዊ ምትፍናን ከሪሩ ኣብ ዘለወሉ እዋን ብምክያዱ ነቲ ወፅሪ መሊሱ ከጋድዶ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ቻይና ብዛዕባ እቲ ልምምድ ዛጊድ ዝኾነ መግለፂ እኳ እንተዘየምፀት መልሰ ግብሪ ክትበሉ ከም እትኽእል ግን ወታደራውያን ተንተንቲ ይጠቕሱ ኣብ መፋረቕ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብ መንጎ ሰራዊት ህንድን ቻይናን ብዝተኻየደ ግጭት 20 ኣባላት ሰራዊት ህንዲ ከም ተቐትሉ ይፍለጥ ድሕሪ እቲ ግጭት ክልቲአን ሃገራት ናብቲ ዘከራኽረን ከባቢታት ወሳኺ ሰራዊት ክልእካ ከም ዝጸንሓ ይፍለጥ ሰብ መዚ ህንድን ቻይናን ነቲ ወጥሪ ንምህዳእ ጽዑቕ ዲፕሎማስያዊ ርክባት የካይዱ ምህላዎም እዩ ዝግለጽ ክልቲአን ሃገራት ኣስታት 4,000 ኪሎ ሜትር ዝንውሓቱ ኣከራኻሪ ዶብ ከም ዘለዋን ይፍለጥ ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ዜና ቅድሚ ምፍጻም ኣርስታቱ ክደግመልኩም ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ናይ ስራሕ ምፍጻሕ ንምፍጻም ናብ ግብፂ ገይሹ ኣብ ውሽጥን ወፃእን ዝነብሩ ዜጋታት ንወገናቶም ሕድገት ክፍሊት ክራይ ገይሮም ኣብ ኢራቅ ንወታደራዊ ማዓስከራት ኣሜሪካ ዝቐንዐ መጥቃዕቲ ተኻይዱ ሓይሊ ኣየር ህንዲ ምስ ቻይና ብዘከራኽር ከባቢታት ልምምድ ኣካይዱ ዜና ኣብዚ ፍጻም